سلام پہ گلیں راجا۔ اللہ شمارا وش و سلامت بکنت و وشیانی منگیراں بکنت۔ وشیں حال، وشیں حال اے وڑا انت کہ ہما مردماں مئے کرا پلاٹ زرتا، آنی واسطہ یک وشیں حالے۔ وشیں حال ایش انت کہ اے پلاٹانی قیمتاں دو گنا انشاءاللہ زیادہ پر کتگ۔ اگاں جو پیسرا اگاں ہمے زمین کہ 10 لکھ ءَ رستگ، اے انو 12 لکھ ءَ رسگا انت۔ اے روچ پہ روچ پر کنان انت اور ترقی کار انشاءاللہ دیما روان انت۔ انشاءاللہ اے آؤکیں دوئیں سئیں سالان توکا ادا باز ترقی بیت، آبادی کیت۔ ادا مستریں خوبی ایش انت، یعنی ہمے، یعنی ترقی کار، ادا آپ شمارا مثال وت دستیاب بیت، بور ہم جتا، درستیں چیز سہولت پیسرا برابر کتگ انت۔ اور بلیک ٹاپ روڈ اور ہاسپٹل، یعنی 200 بیڈ پنجاب ءِ ہاسپٹل بھی ہمدا نزدیک انت۔ اور یونیورسٹی اگہ کسی چکے وانگا انت، آئی واسطہ بھی فائدہ انت۔ اور میڈیکل کالج باز زبردستیں، کسے لوٹیت گڑا داتگیں نمبراں گوں رابطہ بکنت۔ مستریں چیز ایش انت کہ ادا آپ سہولت پیسرا برابر انت اور بیسٹ لوکیشن انت، تربت ءِ بیسٹ لوکیشن انت توکا بالکل، یعنی گوں گارنٹی ساتھ۔ ہر کسا ضرورت بیتیں گڑا گوں مارا حال احوال بکنت۔ اللہ۔